ouvert enfin واخيرا والحمد لله يا رب العالمين الرحمن الرحيم. سمحوا لي دقيقه فقط. الوغ الحاجه اللي راح نديرها هي اني نوري لكم مشترياتي. على بالي بليك البنات يحبوا هذه الانواع تاع الفيديوهات تاع المشتريات. ça peut leur donner des idées pour acheter, surtout les filles اللي عندهم la physionomie تاعي un petit peu large en haut avec une poitrine un petit peu forte, très très fine au niveau du bassin et très large au niveau des hanches et des fesses. فهمتوني؟ فوالا. الوغ اول حاجه شريتها نبدا بالحوايج تاع زارا. اوكي نبدا بالاشياء تاع زارا. فوالا اب. الحاجه الاولى اللي شريت جي مو سوي اشتي ان بول بازيك من عند زارا افيك لي مانش هادو. هذا عندي لو فيغ راني لابساتو، عندي ان نوار وعندي هذا لو بيج. شريت باردون هذا لو بيج شريته ال باش يجيني شويه عريض باسكو هادو كاع سي دو اس. انا نورمالمون من الفوق نلبس اس. فوالا باش زعما باش نقول لكم انا من الفوق نلبس اس نورمالمون. هذا سي ان اس مزير فهمتوا باش يجيني غير شويه عريض. الوغ شريته باسكو ما لقيتش في الام، كنت باغي نشري في الام. الوغ قلت هيا نشريه في بغيتو شويه عريض شريته في ال كيما هكا بازيك. فوالا. شريت ان بانطالون شفتو ولا غير حبيتو ديريكت. سي ان بانطالون سورفيت جو سي با، منو كلاسيك منو كاجوال تاع كل يوم. هذا لبسيلو لي باسكيت يجي معاه، لبسيلو لي تالون يجي معاه. شريتو في الاكس. بون هذا لو بول بازيك يسوى 19 اورو. Voilà. Sinon, je me suis acheté ce pantalon-là. باش تشوفوه البنات. الفوقه جاي élastique. هاي لا ماتيير تاع القماش تاعو. هكا راكم تشوفوا فيه تري بيان. ها فوالا. شريته في الاكس ال. ما تضحكوش. فوالا تحت نلبس او سي اس، ان با سي اكس ال. سي فريمون فوالا. هكا يجي هنا ماهو عريض ماهو مزير، جاي نورمال برك. فوالا. Ça fait survêt. Si tu le mets avec des baskets, ça fait style survêt. Si tu le mets avec des talons, ça fait un joli style. Voilà, ça c'est pour la vie de tous les jours. هذا بالذات شريته ب 25 اورو. دوكا راني معلقه تاع زارا. داكوغ. شريت ان جين. بون جي بوكو دو جين. سي ان تي بو البورديل. لازم نوري لكمش، انا ما نحبش كي تكون داري مخروبه وتشوفوها. فوالا. شريت لو جين هذا. فوالا ان جين تو سامبل تو فوالا، ماشي حاجه كيما هكا نورمال. يجي تاي اوت الشغل يطلع باسكو شوفوا يعني يطلع لك حتى لهنايا هكا ماشي. فوالا او بري سي ان جين نورمال. هذا او بري ولا غير نسيت ما كانش لو تاريف تاعو. هذا هنايا دوك نحوس لك بوتيتر ميم با. دوك نقول لكم لو جين شحال شريتو البنات. تا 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 pull pantalon. Ouais pantalon mais pantalon quel pantalon. Bon le pantalon هذا قلت لكم شريتو استغفر الله يا ربي 25 اورو. وهذا لو بانطالون هذا شريتو ب 29 اورو. قولي قريب 30 اورو. فوالا هذا فيما يخص الجين. Voilà. زدت شريت الجين il est à 39,90 €. Exactement ma chérie, c'est exactement ça. Ça veut dire انتي ثانية شريتيه. il est à 40 € وين شفتوها انا وما شفتش. Voilà. هذا il est à 29 €. C'est un pantalon classique. C'est vraiment là je suis dans du classique. Voilà, fait 3 boutons هنايا doré. En fait cette année là البنات les couleurs اللي راهم à la mode, ça j'en suis sûre et certaine, c'est les couleurs de l'arc-en-ciel. Comme le orange, toutes les couleurs, tout ce qui est jaune, orange, violet, bleu, rose. يعني cette année là il y aura pas une couleur précise. راح تجيو بزاف الالوان. mais surtout dans les tons violets, rose, tout ce qui est rosé. فهمتوني؟ اني شفت وفوالا parce qu'اني خدامه avec une agence. alors des fois يجوني المعلومات qu'est-ce qui sera tendance, qu'est-ce qui sera pas tendance. cette année là c'est les couleurs de l'arc-en-ciel. voilà.
c'est un pantalon, il est très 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 beau. Derrière, il a un élastique et devant, il est comme ça. Et derrière, élastique, c'est très pratique pour le بنات اللي عندهم le poids ويخافوا على الكرش تاعهم تدخل في السر ولا ما تدخلش. كي تلقاو دايما des pantalons avec des élastiques comme ça, je vous promets que ça te change la vie, d'accord? Parce que Anathania, avant de maigrir un petit peu, avant de faire de la chirurgie esthétique, كانت عندي الدوارة والدوارة كانت محنتني في اللبسة باسكو فوالا صعيب باش تلقاي واش تلبسي. دايما كي تلقاي ان بانطالون افيك الاستيك هذه حاجة مليحة بزاف البنات اللي عندهم الدوارة. فوالا المهم هذا السروال حباباتي راه يسوى 30 euros. Voilà, 29,95 €. 30 €. Il est très très beau. هاي لا كوب تاعو كيفاش جايه من تحت. Voilà, كيما هاك. Simple مرة. Très très simple avec des boutons dorés. Et dites-vous que les filles d'un certain âge, qui m'a par exemple عندي 41 ans, j'aime bien être maintenant بديت نحب نلبس كلاسيك. J'aime bien mettre en jean basket يعني ça c'est mais زعما كي نخرج ولا زعما نروح j'aime bien être en mode classique parce que كي تكوني مرا parce que 40 attendez غادي نهضر معكم واحد الهضره هذه ça me tient vraiment à cœur نقولها لكم. البقاء لله سبحانه وتعالى، غير هو اللي يبقى. ما تقدري تقولي كبير، ما تقدري تقولي صغير، ما عندوش عمر ربي سبحانه وتعالى، فهمتوا؟ يعني غير ربي هو اللي يبقى. حنايا كاع نجوزو في الدنيا هذه مرور الكرام. ما انا كان في عمري 5 سنين، ما انا كان في عمري 6 سنين، ما انا كنت رضيعه، ما انا j'ai eu 20 ans، ما انا j'ai eu 30 ans، ما انا aujourd'hui j'ai 40 ans et je vous promets que 40 ans c'est le plus bel âge. C'est là où la femme se sent femme, elle se sent épanouie. Et c'est là où la femme est le plus désirée. Yani, je vous promets que les hommes ils désirent beaucoup plus une femme mûre qui sait ce qu'elle veut, qui a la tête sur les épaules, qui connaît les coups de la vie, اللي تعرف الدنيا ضربت الدنيا وعلى بالها واش راها باغيه. Une femme de 40 ans, c'est une femme belle, épanouie et elle sait ce qu'elle veut. Alors ما تخافوش تكبروا. وشي هو حافظوا على جمالكم وحافظوا على الزينة تاعكم وحافظوا على أرواحكم. هذه هي اللي نقدر نقولها لكم. ولكن voilà, quand tu as 40 ans, je pense que 40 ans c'est l'âge où je suis belle, je suis fraîche, je suis sexy et je sais ce que je veux. Quand on a 20 ans, on a envie de s'amuser. Après, ça dépend les filles, mais je parle d'une façon générale. كي يكون في عندنا 30 ans نحبوا غير نتزوجوا ونحبوا غير مي كون تا 40 ans راسك راه فوق كتافك tu sais ce que tu veux. فوالا او كتب لك شهريار طاطا وحده طاطا ولا 100 خلاطه. فوالا الوغ البنات ما تخافوش. ترى انا ثاني كنت خافيه ما كي نكبر نولي في عمري 40 سنه نموت انا نولي عجوزه. Pas du tout. Alors là, je trouve que je suis plus belle que quand j'avais 20 ans. Voilà. Les hommes maintenant ils me regardent plus qui كان في عمري 20 سنة. Pourtant qui كان في عمري 20 سنة je vous promets قسمت لكم بآيات الله كنت قنبلة على رجلين. الناس تعرفني، الناس اللي تعرفني هي تهدر، أنا ما نهدرش. J'étais vraiment une très très jolie fille. Mais on m'a jamais prise au sérieux. Maintenant, les gens ils me prennent au sérieux. Quand je parle, les hommes ils m'écoutent. Les hommes ils sont là en admiration. Excusez-moi. Aïe, أسلبت ريبيكا. Voilà. فيما يخص بيمكي. دوكا زارا كملت مع زارا. شريت 2 او من عند بيمكي. بيمكي. بون شريت هذا لو او عجبني. كل ما شريتوش كنت رايحه نهبل. فوالا هذا سي دمي مانش البنات. فوالا il est comme ça. Ça fait style paysanne, style bohème. فهمتوني؟ Je sais pas. Le pull قلت ça c'est pour toi Rebecca. Il est comme ça. شوفوا le devant تاعو. هم les manches تاعو هنايا فيه un petit جايين كيما هكا les manches تاعو. يوصل حتى لهنايا parce que je l'ai essayé en boutique. Il est trop joli. Voilà. هذه الأولى. وشريت هذا. Bon هنايا j'ai un petit peu déliré. Hein. C'est un petit peu un délire que je voulais. هذا فيه لو كول هنا. بصح فيه واحد الحفرة هنايا قوجة حفرة كي تدخلي هنايا كاين ان ترو هكا جاي هكا افيك ان كول. فوالا هنا نظن بلي راه
يبان لكم مليح. بون نسيت لو بول هذا شريته ب 19,99 €. هذا تاع بيمكي. اما هذا شريته 15,99 €، 16 €. فوالا ما على باليش عليه يقولوا 99 كون كديروا شيفر رون والسلام. فوالا هذا هو. و اخر حاجه اللي شريتها سي بون شريت من عند جينيفر تاني. بون vous allez vous foutre de ma gueule mais Rebecca ça lui arrive تشري من عند جينيفر. فوالا انا ما عنديش الكرش اطلاقا، يعني j'ai vraiment un ventre très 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 plat. Voilà, j'ai pas du tout de ventre avec la chirurgie اللي درت. Avec j'ai beaucoup maigri ces derniers temps, la tisane, les gélules. Alors je me suis pris le petit هذا le pull هذا اللي يجي شويه هاك. انا شتوني بالك قداه المره كي نلبس لي جينيتو ما ça me dérange pas يشوفوا النومبريل تاعي. Moi ça me dérange pas mais avec une petite veste et tout. Mais Jennifer, c'est plus pour les jeunes. Maintenant, j'ai 41 ans, vous allez me dire, ouais, Jennifer, c'est pour les jeunes. Mais quand ça me va, et ben ça me va, hein, écoutez. Voilà, c'est un petit pull blanc qui m'a haka. Un petit peu, il baigne le nombril un tout petit peu. Voilà, des fois, j'ai envie de me sentir fraîche, hein, ça m'arrive. Voilà, c'est un tout petit full blanc qui m'a haka. Ou chez les tout, 11 € maintenant, Jennifer. Le deuxième, les shrit, en bleu, la même chose en bleu, c'est du M. Voilà, c'est du M, shrit, on fait le M. Et il coûte 11 €. Mais en bleu, mais j'ai chouïa qsir hna, voilà. La dernière chose, les shrit, تاع اللبسة طبعا، shrit من عند Promode, un pull. Je sais pas, j'ai kiffé sur lui. Je me suis dit, ouais, pourquoi pas, pour tous les jours. Franchement, شوفوا جاي في هذا en doré بالدوري، هو جاي بازيك بلان tout simple. فهمتوني؟ tout simple كيما هكا. Voilà, وشريتو ب 5 €. Il coûte 5 €. Normalement, il coûte 9,80 €. Voilà, 10 €. هبطوه ل 5 € شريتو. J'ai acheté un pull, je suis tombée amoureuse de ce pull-là. C'est vrai qu'il coûte un petit peu cher parce que c'est chez Promode, hein, c'est pas vraiment... Voilà, mais... Voilà, il est blanc, il est comme ça. Haka avec des manches Kimahaka. Voilà. Il est tellement beau, c'est le plus cher que j'ai acheté. J'ai acheté le jean cher et j'ai acheté ce pull-là aussi cher. Je trouve que c'est cher, quand même 35 € pour un petit pull de chez Promode. Je trouve que c'est bon, 36 €, hein, 0,95. Voilà, il est comme ça. Il est trop beau, j'aime bien. Voilà, ça fait... Ça fait bohème. Ça fait plus baroque. Comme ça fait bohème, je trouve que ça fait plus baroque. Mais franchement, avec un petit chapeau blanc, avec un petit pantalon noir, avec des escarpins, ou là même avec un petit jean et des baskets, يهبل. Voilà. هذا فيما يخص اللبسة. اللبسة رحت لعند زارا، رحت لعند برومود، ورحت لعند بيمكي. أنا نحب بزاف بيمكي، على جاليو نحب بيمكي. رحت لجينيفر ورحت لعند بيرشكا. جي ريان تروفي في بيرشكا. جي با دو تو ايمي واش عندهم واش راهم حاطين. اشي ام با دو تو ما عجبني والو في اشي ام. زارا لا فيريتي لا كوليكسيون الي بوري ديغولاس. زارا باش تلقاي الحاجه لازم تقعدي 6 سنين لداخل وانتي حلوه ربط. يعني انا زارا ملي حط لي في السراول فليو قليل وين نلقى حاجه نحبها. صعيب عليا بزاف. انا ما نكذبش عليكم، جو في كومونسي ا ميتر دو بريت ا بورتي. ان شاء الله يا ربي يقدرني ونقدر نولي نلبس دو بريت ا بورتي. جو ديسين moi même les modèles ou je vois le modèle qui me correspond le plus. ونروح نشري من عند les marques. Les bas pour moi c'est très facile. Mon amour, je t'aime. Moi aussi je t'aime Rima. Moi aussi je t'aime. زارا سي de la merde. المهم كاين واحد لي غروسيست البنات باش نعطيكم واحد النصيحه. تروحوا ل ستراسبورغ سان دوني وتروحوا شغل من تما تبداو تمشيو شغل راكم خارجين لشاتلي ليال.
Il y a plein de grossistes avec des habits à te couper le souffle. Juste, s'il te plaît, j'ai envie d'acheter une pièce parce que هما يبيعوا بالقرو ويبيعوا super غالي. Mais qui تقدري تنيغوسيي أنا مثلا à cause de mes followers. La vérité, je vais pas vous mentir. يخليوني ندخل parce que كي يشوفوا الانستغرام تاعي يقولوا لي طاقينا نقول لهم خليوني غير ندخل وتلقاي دي بياس سي سانتيي ça s'appelle والله ما نعرف حبيبتي. Ça veut dire تقدري تشري حوايج من تما تشري بالحبه وحوايج ما تلقايهمش في الحوانت. كاين لي زازياتيك كاين بوكو دو ليباني اي بوكو دو جويف فوالا. والسلعه تاعهم شابه شابه. كاين بزاف لي زازياتيك اللبنانيين يبيعوا بزاف لي غوب دو سواغي اي تو سمحوا لي دقيقه برك البنات. Il ne faut pas les supporter. Quartier Sentier. Bon, يعيطوا بعد ما يرفدش. انا فوالا دبر راسك كي تبغي ترفد رفد. خليني مع لي غوب دو سواري عند لي ليباني. يا يما واش تلقاو تما. لا فيغيتي يهبل هذاك الشيء رائع جدا. لا اله الا الله محمد رسول الله. La chemise beige tombe sur les fesses. Non, ma chérie. La vérité, ça tombe pas sur les fesses. C'est un petit peu court quand même. Mais après, tu... Semhouli, mes amours. Allô? Ouais. Ça va, mon amour? Et toi? Ça va, Hobby. Je suis en train de faire un live sur la deuxième chaîne Instagram. La deuxième page. C'est vrai? Oui, mon bébé. On s'appelle? Ouais, vas-y, on s'appelle. Allez, bisous. Bisous, je t'aime. Moi aussi, je t'aime. Bisous. فهمتوني؟ هذه هي البنات. تقدروا تلقاو حوايج باسكو السنة بكل صراحة الموضة ما عجبتنيش اطلاقا. ما عجبتنيش. فوالا سي با دو تو ما دوز دو تي. ما نكذبش عليك. فوالا جيم با دو تو. المهم واش رحت شريت البنات تاع باري. والله العلي العظيم غير نحلف عليكم كامل تموتوا على الحانوت هذا. نورمال واسمو نورمال. ريبيكا هنايا اللي تسلع يا اختي. اسنا دوك نوري لكم. فوالا هذا الحانوت تاع نورمال. نورمال هذا للناس اللي ماشي ساكنين في فرنسا. اللي ساكنين في المانيا سي كوم دي ام. سي لا ميم شوز مي فيرسيون فرونسيز. واه هنا هاد التلفزيون دقيقة برك البنات. ستوب. Voilà, merci. Thank you. سكت عليا. Voilà. C'est comme des mais version Voilà, version française. تلقاي فيها كلش كاين. الشامبوان الموسع الحفافة. tout ce qui est corporel. الحوايج تاع التنظيف. الدونتيفريز لي بغاسا دون جيل. tous les shampoings les masques. الدنيا كامل كاين تما. انا اليوم واش رحت نشري. فوالا شريت ساك تاع لي ماسك 1 اورو. شريت جل دوش الجانم بالموليف. encore un gel douche pour Janam L'Oréal. encore un gel douche pour Janam Axe. dentifrice وقيلا فيه زوج. 2 تيوب تاع dentifrice. البنات اللي يروحوا البنات اللي يحبوا يروحوا لوسمها اللي يروحوا النورمال الحانوت هذا نورمال. او كاين واحد في غونيدو الا ما تعرفوهش او في غونيدو. الا البنات اللي يروحوا لتما اشريو هذا رائع جدا جدا جدا. تروح لك كاع الريحه تاع الفم. سورتو البنات سورتو البنات اللي يتكيفوا. تجي تهضري مع عبد ما انت ماشي ريحتك كالراجل ريحتك دخان. فهمتوا؟ انا دائما كاينه باطه كيما هكا في الصاك تاعي. سي دي بتي بونبون كو تو سوس
et ça te rafraîchit la laine, je vous promets. C'est le top. Quand tu as la menthe, j'aime bien t'as la menthe, mais ça sent plus le chewing-gum. J'adore t'as la pêche, t'as le mèche-mèche. Voilà. J'adore. Ça coûte 1 €. Voilà. هادو شريت un gel douche ليا. Number 1, le Marseillais. 2 gels douche pour Rebecca au miel, le Marseillais. 3 gels douche pour Rebecca à la figue de à la figue de Provence. Pardon. Voilà, 3. Rebecca 4. الرمان. ريبيكا 5. ندير لو بلان ونقعد ترانكيل شهرين. هذو دوكا يشدوا لي شهرين. فوالا بالموليف. فلاور دورانجي. هذو كاع لي جيل دوش. والاخر كاع فيهم بالموليف تاع الكارطوس تاني. تاع حنا نقولوا في سطيف الكارطوس. كاين اللي القبايل يقولوا اكرموس. هذا خسيس. انا اكرموس دوينكس عن اكرموس الهندي. فوالا هذا خسيس. تي خسيسين تي فركانين. هذا خسيس. فوالا كل واحد كاين اللي يقولوا الكارطوس، كاين اللي يقولوا التين، كاين اللي يقولوا ما على باليش. حنا نقولوا الكارطوس في سطيف الكارطوس. فوالا شريت دي بروتيج سليب. حاشاكم وحاشا قدركم. فوالا باسكو في فرنسا الحاجه اللي ماهيش مليحه ما كاش وين تتوضاي يكتبوا لي في لي تواليت بوبليك. سي لا بوف رياليتي. نمسحوا بالكارط كي نروحو نبولو dehors on s'essuie avec du papier et c'est juste dégueulasse. Voilà, je les protège slip jamais, au grand jamais يخطيو الساك تاعي. Il y en a toujours dans mon sac et dans mon slip. Voilà, au moins c'est dit, c'est fait. وشريت chocolat. Normalement c'est interdit. Carmos, c'est le carmos. أنا كارطوس. نقولوا كارطوس. كرموس نصارى. البخسيس. الكرموس. كل واحد وكيفاش. هذا ما كان. واش شريت روحي شويه شوكولا. صافي تالمون لونطون راني حارمه روحي من الحلويات. فوالا اتون نتايا tu dégages d'ici parce que voilà. C'est pour ça que j'achète des lingettes intimes. Ma chérie, les lingettes intimes, ça fait noircir les parties intimes. C'est vraiment à éviter. كاين بنات يديروا déodorant لتحت. Arrêtez ça tout de suite. كاين بنات يديروا du parfum. Arrêtez ça tout de suite. كاين بنات يمسحوا avec des lingettes. Les lingettes فيهم الكحول حبيبتي. فهمتي؟ Les lingettes فيهم الكحول. Ça va te noircir les parties intimes. Arrête. اللي يقولك c'est pas vrai, c'est vrai. اديها من عندي. تولي لك كحلة. قهوية. La couleur marron, la couleur تاع العضو التناسلي تاع البحر الأبيض المتوسط. تاع les femmes qui habitent autour de البحر الأبيض المتوسط. Ok, arrêtez de mettre du parfum, des lingettes, du déodorant. Tu te laves comme n'importe quelle personne. عليك وعلى مسك الطهارة. مسك الطهارة. مسك الطهارة ما غادي يكحلك البلايص اللي ما لازمش يكحالو. فوالا سي بور سا كو سا اكزيست. داكور بغيتي تكون عندك ريحة شابة ونظيفة. مسك الطهارة. Tu تسكني في الخارج. Quand on va dans les toilettes publiques, ma chérie, tu vas dans des toilettes publiques, tu ne peux pas t'essuyer, tu ne peux pas te laver parce que هما النصارى ما يغسلوش يمسحوا بالكاغط. Qu'est-ce que tu fais? ديري كيما يديروا كاع الناس. تحكمي تمسحي المكان تاعك بالبابي اللي كاين ثما. تحكمي شويه تاع الكاغط تطبقيه كيما هكا تحطيه في المكان هذاك. امتي بروتيج سليب وصبري روحك بهذاك الشيء حتى توصلي لدارك ونقي روحك كيما يحب الخاطر. سينو ديروا مسك الطهارة باش دايما تكون عندكم ريحة شابة.
نا مسك الطهارة ما يندارش ديريكتومون في هذاك المكان، يندار في الطروفة، فهمتوني؟ تشوفي لو مايو تاعك سي كوم سا، نتيا ديري تحكي هنا ما بين الفخذ وما بين لو فاجان تاعك، فهمتيني؟ فوالا tu étales sur les lèvres تاع l'extérieur بالك كي تدخليه لداخل. كاين نعرف طفله قالت لي دير مسك الطهاره لداخل، نو ما شيري سا سباس با كوم سا، مسك الطهاره ديريه سوبرفيسيالمون وتبقى من بعد الريحه لوحدها تدخل، فهمتوني؟ اي سا سون لو بروبر، سا سون تري تري بون، سا سون با المسك هذاك المسك كي واحد يقول مسك الطهاره ديريكت نتفكر المسك اللي يديروا هذوك الشيوخه تاع العرب، هذاك المسك هذاك واع تقولي تاع المكة، هذاك المسك اللي ما نحبوش أنا عن نفسي هذيك الريحة لا أتحملها إطلاقا، يعني بكل صراحة، فهمتوا؟ هذا يندر غير سوبرفيسيالمون، فوالا في هذاك المكان المخصص. فوالا عشت نهضر على النمظر كأنايا، فوالا ونعلمهم كيفاش يديروا مسك الطهارة. راسي ما لقيتش وين نحطو. فوالا هذيك هي، ما ديروش مسك الطهارة، ما ديروش مسك الطهارة داخل الغار ولا توشيو لداخل ولا لا البنات تتحرقوا. فوالا سي ديري الصابون في هذيك البلاصة لداخل وشو الإحساس هذاك، إبا سي لا ميم شوز. Comment tu fais pour éclaircir les zones intimes ما شيري؟ دركا كاين بزاف بنات يقولوا لك ديري الزيت، ديري القارص، ديري رجال ونساء طبعا، ديري القارص، ديري ma chérie, ça va donner l'impression que ça devient clair, mais c'est juste une impression. Et après, ça va redevenir comme c'était avant. تبغي تبيضي المكان هذاك، كاين لايزر سبيسيال لهذاك الشيء، خرج غير كيما يبيض ديريكت، ماشي يبيض لك المناطق الحساسة، يردها كيما البشرة تاعك الطبيعية، كيما كي زدتي كي كنتي صغيرة. إلا كنتي سمرة تولي لك سمرة كيما كنتي، إلا كنتي بيضاء ترجع لك كيما كنتي بيضاء، سا ديبون. ومن بعد هذيك البلاصة سي نورمال تولي كحلة. أول حاجة nous on est des bon je vais pas dire nous parce que moi je ne sais pas d'où je suis, mais حنايا on est des femmes méditerranéennes. allez j'en passe، فهمتوا؟ تاع البحر الابيض المتوسط نوز هرمون يخلي هذاك سي هرمونال الكحوليه هذيك. وما تنساوش بلي هذيك البلاصه دائما مخبيه، سي هوميد، يا بوكو دو فاكتور كي بوس لا فام. وما تنساوش نسال متزوجات الاحتكاك بلا ما ندخلكم في الموضوع، دخل عمر وخرج مصطفى، هذا الشيء راهي كحل، ولكن كاين انازيغ سبيسيال بور لي بلايص هذيك الحساسه، يبيض ويرجع لك اللون تاعك الطبيعي، ماشي يبيض، يرجع لك اللون تاعها الطبيعي. فوالا pigmentation Fanny girl, merci يعطيك الصح. نو انا جيساي دو دير لي مو باش يفهموني الناس الكل. هذه هي كيما الدكتور بالحاج يديرها مثلا، مرتو ديرها تبيض الاماكن فوالا. انايا بكل صراحه مانيش بيضاء، مانيش كحله، نورمال شويه سي بلو فونسي كو لو ريست دو مون كور، mais je m'accepte comme je suis. J'ai pas besoin qu'elle soit blanche pour être heureuse. Voilà. Pourquoi j'ai dit ça? Putain, des fois je dis des trucs, laisse tomber. أنا نطبق في القش. يا ربي استغفر الله يا ربي. استغفر الله يا ربي. En fait, ça sert à quoi que ça devient blanc ou là? En fait, je vois pas l'intérêt d'aller blanchir ses parties intimes. C'est comme ça, voilà, c'est comme ça, et ben on s'en fout, hein.
عم بالك الرجال يروحوا يتشوفوا نواغ ولا غوز الراجل ما يهموش. Non, mais c'est intéressant pour nous, voilà. Après, si une fille, elle s'est jamais mariée, ou تعاني من هذا la pigmentation, هذه تاع حاشاك تولي لها noir, bon, ça va être impossible hein, que tu reprennes ta couleur naturelle à 100%. Parce que هذاك عامل هرموني, d'accord? ولكن, faut pas complexer à cause de ça. Voilà, moi je suis une femme. Bon, les gens ils disent ce qu'ils veulent dire de moi, j'en ai rien à foutre. Hein. Moi je sais ce que j'ai dans ma culotte. Franchement, je m'en tape royal. D'accord? عندي جهاز تناسلي أنثوي. Voilà, باش نهضر bien. والجهاز تاعي ماهوش أبيض. Pas du tout blanc. Pas du tout la couleur de ma peau. Il est foncé. Et je le vis très bien. Et je m'en fous. C'est comme ça. On est des êtres humains. On n'est pas des robots. Je ne suis pas typée européenne. Ou typé, je sais pas, amazighiya ou la bayda bzaf ou la باش يكون كل شيء بيض. On est comme on est, on l'accepte. On essaye d'améliorer de nous-mêmes, on essaye d'améliorer des choses. Tu as la vie quotidienne, le visage. Quand tu as les moyens, tu essayes d'améliorer. Tu as compris hein? Mais après, il ne faut pas que ça devienne une تبقى لك هاجس لا هاج فوالا تولي مريضه حاشاك بتاعك تقولي على ماهيش بيضه وعلاش نو سي كوم سا ويلكم داكوغ وما لازمش تسمعي للناس. شوفي غادي نعطيكم نصيحه هذه لله في وجه الله. انا كي دخلت السوشيال ميديا كان وجهي ما نهدرش. Je montre après je parle. نوري لكم وجهي كاع المره الاولى كي دخلت السوشيال ميديا كي عرفتني الناس à quoi je ressemblais. Après on peut discuter. Voilà. غادي نرجع tout en haut. Ça va prendre pas du tout beaucoup de temps. Hop. Je reviens en 2018. فهمتوني كي بنت المره الاولى نحوس على par exemple une vidéo à moi. Une vidéo à moi. Qui بديت نتشهر كي بدات كي بغيت زعما انا aussi je me suis dit allez putain de merde pourquoi pas moi aussi j'ai envie de devenir célèbre. Voilà اللي راهم مشهورين ماهمش خير مني اللي راهم يديو في لي كادو ماهمش خير مني اللي راهم je me suis toujours dit ça. Après attendez voilà bon je ressemblais à ça mais attendez je cherche une vidéo où il n'y a pas de filtre فهمتوني ça va être difficile. Voilà, je chantais. Bon, il y a un filtre. Hein. Voilà. C'est vrai que j'avais un nez un petit peu plus large. J'avais des lèvres plus fines. J'avais un visage plus fin. Mais bon, non. هنا راني دايره le filtre. Ça veut dire le filtre, يسقم, يرقع كما يقولوا. Voilà, je cherche vraiment une كيما راني درك. Sans rien du tout. Ça va être difficile. Hein. Mais je veux vraiment vous montrer une photo de moi sans rien du tout qui me dit les réseaux sociaux. Voilà. كيما هنايا j'avais rien du tout. هنايا j'avais rien. وش بيك يا تليفون يا جدك. Attends. Ouais, j'avais trouvé une photo, c'est vraiment dommage. Elle est bloquée avec un truc, laisse tomber. Je vais trouver, vous inquiétez pas. Voilà. لا راني دايره فلتر تاع الاضاءه برك هكا تاع هذوك الحبات وما وجهي ما هو مبدل ما والو. فوالا الناس اللي تشفع عليا كي بديت فوالا الناس على بالكم بليك جيتي كوم سا. فوالا فهمتوني كيما هذه تاع فوالا جيتي بيان جيتي با لا بلو بيل في او موند اي جيتي با لا بلو لاد اوسي فهمتوني ولكن فوالا هنايا زيرو فلتر مثلا ici il y a pas de filtre. Voilà, j'avais un nez un petit peu. ومن بعد الناس دخلوني في واحد الاكتئاب لأنه tous les jours j'entendais t'es moche, t'es laide, t'es moche, t'es petite, t'es moche, الدوارة تاعك, t'es moche, t'es dégueulasse. En fait, à force d'entendre ça, أنا وليت كي نشوف روحي في المرايا وليت
Nancy يقولوا Rebecca عندها la personnalité, mais il faut pas croire que j'ai de la personnalité. Je suis juste un être humain, c'est tout. Il y a des hauts, il y a des bas في حياتي. وليت نسمع للناس وش يهضروا عليا. ريبيكا ماشي شابة، ريبيكا ماشي شابة، ريبيكا، وأنا توشي لي كلش إلا الأنوثة تاعي. أوكي، ما توشيليش الأنوثة تاعي. الأنوثة تاعي سي لا سول شوز كي ما ايدي دون ما في. ما نكذبش على ربي. كمارتي وزكي هما اللي رفدوني في حياتي، ما كاش اللي رفدني أنا. Voilà, je vais être clair et net. Ça plaît pas, j'en ai rien à foutre. Je m'en tape. Mais royal. Ils m'ont complexé. Qu'est-ce que j'ai fait? Je suis allée enlever mon ventre. J'ai commencé par mon ventre. أنا اللي كان الكور تاعي صافي كي الحليب. صافي. أنا j'ai un corps. Au jour d'aujourd'hui, alhamdoulilah, et ben maintenant je me retrouve avec une cicatrice. تبدا من ناحية لهنا. Parce que درت طابلية, j'ai enlevé mon ventre. Bref, c'est pas grave. ومن بعد وجهك ماشي شباب راحت لي كاع ثقتي بنفسي. ابدا يا ريبيكا عاوديني ابدا يا ريبيكا قطعي وذنيك ها. Voilà. Alors moi le conseil que je vais vous donner les filles, si votre problème n'est pas profond, si votre estime de soi إلا عن جد تحبوا روحكم كيما راكم، بقاو كيما راكم، وحمد ربي على هذيك النعمة. ربي خلقك في أجمل صورة، وما تسمعش للناس اللي يقولك انت يا ماشي شابة. ما ديريش الغلطة اللي درتها أنا. D'accord. Maintenant je redonnerai tout ce que j'ai, rien que pour retrouver mon visage d'avant. Maintenant j'ai commencé, je peux plus m'arrêter. Pourquoi? Parce que quand نخلي شويه يوليو رقاق ما يجوش معني في الجديد اللي درته، ما يجوش كاع نولي نبان جايه من الفضاء. شوف واش درت لروحي. سي بيان، طلع لي وجهي صراحه. je suis très très contente, mais j'aurais préféré être moi-même. Quand je me regarde dans le miroir, je vois Rebecca اللي سفرت وتمحنت وتعذبت وشفت المر ووقفت على رجليها ولات لا فام كالي aujourd'hui. Mais moi je vois quoi؟ وليت نشوف نسخة من الناس، من الفنانات، نشبه الفلانة ونشبه العلتانة طول النهار، وما تشبهي نادين نجيب، تشبهي الإليسا، تشبهي الخريونة، تشبهي البريونة، تشبهي الماي فاغينا، تشبهي أنا، يعني ما وليتش نشبه لنفسي. D'accord. Et je vous promets qu'avec le recul, si vous avez un défaut, allez-y. Si vous avez un gros complexe, allez-y. Allez-y. Faites-vous plaisir. Mais si c'est pour les gens qui m'adressent, ne le faites pas. Vous êtes belle. شوهت روحي أنا. Maintenant, quand je me regarde, والله ما هي ريبيكا اللي نعرفها. والله أقسم بكل ما أملك غير سي لا فيغيتي. بكري كنت أنا avec mon gros nez, avec c'est bien le botox. هذا ماشي تجميلة. أنا نقولها لكم الآخر. البوتوكس، الفيلر، البوتوكس، الفيلر، هادو كاع pour moi c'est pas de la chirurgie esthétique. هادو c'est pour repulper, parce que j'ai 41 ans, je suis pas fraîche comme je l'étais quand j'étais jeune. D'accord. ومن بعد انتي ماشي شابه، مش بعد عاودي لي هذا، طلعي لي وجهي راني نشوف في روحي عجوزه. ديري ابخي تبداي طق، tu tombes dans le piège et après t'es dans la merde. D'accord. Je me trouve très jolie maintenant. أنا ما نكذبش عليكم، j'aime bien là comment je suis et tout, mais quand je regarde mes photos d'avant, voilà, et ben pourquoi j'ai cherché et moi j'ai ça sous la main. Voilà, هاي ريبيكا d'avant, c'est elle. Voilà, بلا تجميل بني فتحها. Voilà, ça c'est Rebecca, il n'y a pas de filtre, hein, je vous promets qu'il n'y a aucun filtre. Voilà, شواربي كانوا نورمال، هاو الجمال تاعي، عينيا كانوا يبانوا كبار، كنت لاباس بيا، وانايا رحت الحمد لله. En tous les cas, voilà, ce qui est fait est fait.
Ce qui est fait, les filles. Ouais, ce qui est fait. Mais ne tombez pas dans le piège de la chirurgie esthétique. La médecine esthétique, c'est corrigeable. ما عجبكش شواربك يذوب لك الفيلر ما عجبكش وجهك يذوب بصح les cicatrices la chirurgie esthétique ça reste ça part pas ça je peux masquer avec un fond de teint ça je peux masquer avec un fond de teint mais quand j'enlève le fond de teint j'ai envie de rester naturel chez moi et ben je vois ces cicatrices là et wallahi ça me fait mal au cœur voilà si vous avez un complexe faites-le ça va améliorer. Mais si vous êtes déjà مقبولة وشابات وقعدوا كيما راكم ما ديروا والو فوالا وقعدوا كيما راكم إلا عندك الجلد تاعك مهرهر جو كومبران إلا عندك وزن بغيتي لي بوزيسيون جو تو كومبران مي وجهك ما لا وأنا درت كل شيء في نهار واحد النيف الغسمار درتهم كاع في نهار واحد et je le regrette بكل صراحة. C'est pas parce qu'on m'a raté. Moi, je trouve pas qu'on m'a raté. Il y a des gens qui me disent « Ah, on t'a raté ». Moi, je trouve pas du tout que mes opérations elles sont ratées parce que quand tu me vois en face de toi, c'est pas du tout la même chose. فهمتوني؟ Là, je suis très, très fatiguée. Mais ما تتبدلوش على جال الآخرين. Voilà, إن شاء الله عجبكم البنات هذا اللايف. عجبتكم اللبسة اللي شريتها. هذا الفيديو غادي يتحط في القناة تاعي تاع الفيسبوك تاع اليوتيوب ما عنديش فيسبوك اطلاقا وما عندي حتى زعما هذاك الكونت تاع الفيسبوك راه كذب ماهوش تاعي فوالا هذوك غير الناس عايشين الشهرة على ظهري انا وعايشين حياتي محلي هذا مكان انا عندي 2 انستغرام اللي هو ديفا ربحي اوف ولا هذا هو ربيكا ربحي tiré de bas off avec 2 F Rebecca Repri tiré de bas off 2 وعندي Diva Rebecca officiel ماشي officiel en français tout collé c'est tout وعندي القناة تاعي في اليوتيوب عندي وحدة عندي Diva Rebecca وعندي القناة تاعي الثانية عندي mon TikTok Diva Rebecca officiel c'est tout j'ai pas de Facebook j'ai pas tout ça, ce n'est pas moi. Les autres TikTok, c'est pas moi. Les autres Instagram, c'est pas moi. Voilà. Comme je vous aime beaucoup. Merci pour votre amour. Et merci de me regarder.